صفدر دا پیو، صفدر پتر حالی تک گھر کینی آیا، 4 گھنٹے تھی ڳئن۔ او کرماں آلی، توں خوامخواہ پریشان تھیندی پئی ہیں۔ کہیں دوستیں نال رک ڳیا ہوسی، آ ویسی۔ پہلے تاں ایویں کݙاہیں کینی تھیا۔ میݙا دل تاں ٻہوں گھبریندا پئے۔ توں کتھوں پتہ تاں کر۔ اچھا، اڄ رات ݙیہدوں، آ ڳیا ٹھیک، نہیں تاں کل میں سردار صاحب کنے ویساں، پتہ کرویساں۔ توں ونڄ جلدی کر، روٹی پکا، بکھ ݙاڈھے زور دی لڳی ودی ہے۔ یا اللہ، میݙے پتر کوں اپݨے حفظ و امان اچ رکھیں۔ کݙاہیں کݙاہیں پڑھے لکھے انسان واسطے اوندا قلم بڑا خطرناک ثابت تھیندے۔ تھوڑا جیہاں غلط لکھیا، جان دا نقصان۔ بڑا شوق ہے نا تیکوں میݙے بارے اخبار اچ لکھݨ دا۔ ہݨ کل دے اخبار اچ سب توں پہلی خبر تیݙی چھپسی۔ کسی ظالم درندے نے ایک نوجوان پترکار کو مار کر نہر میں پھینک دیا، جس کی لاش آج صبح ہیڈ نوشہرہ سے نکالی گئی۔ منشی، تیں آپدی پوری زندگی اچ کݙہیں ہتھ ٻدھے انسان کوں نہر اچ تردا ݙٹھے؟ نہ سردار صاحب، نہ۔ جبار خان، توں ہک صفدر کوں تاں مار سڳدیں، لیکن سچ کوں کہیں نہیں مار سڳدا۔ یاد رکھیں، جݙاں وی ظلم حد توں ودھے تاں اللہ تعالیٰ ہر فرعون کیتے ہک نہ ہک موسیٰ ضرور بھیڄیندے۔ میݙے بعد وی کوئی نہ کوئی آواز ضرور اٹھسی، جیڑھے تیݙے ظلم تے دہشت کوں مٹی وچ ملا ݙیسی۔ صفدر! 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 صفدر دی ماں، صفدر دا خیر تاں ہے، کیا ہے؟ صفدر دا پیو، ضرور، ضرور میݙے صفدر نال کجھ برا تھئے۔ میݙا ہاں مٹھ اچ آ ڳئے۔ میݙے پتر کوں ضرور کجھ ہے۔ صفدر دی ماں، حوصلہ رکھ، حوصلہ۔ میں سویرے سویرے اٹھی تے پہلے پہلے ویساں سردار صاحب کنے، پتہ کر آساں۔ صفدر کوں کجھ نہ تھیسی۔ توں سم حالی۔ صفدر، سم۔ ہائے اللہ، ہائے میݙے صفدر کوں کجھ نہ تھیوے۔ آئے، ہائے، ہائے، ہائے۔ صفدر، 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 صفدر۔ جیڑھے دل اچ جبار خان واسطے نفرت پیدا تھی ونڄے، اوں دل کوں دھڑکݨ دا کوئی حق کینی۔ ریاست بہاولپور اچ ہک چٹا ݙوجھا سردار جبار خان دی دہشت کݙہیں ختم نہیں تھیوݨی چاہیدی۔ سردار صاحب اٹھین یا حالی ستے پئین؟ کتھاں اٹھے؟ رات کوں 1، 2 وڄے تک دوستاں نال ودا رہندے۔ لیٹ ستے تے ہݨے تھوڑی دیر تک اٹھی پوسی۔ بیگم، سمجھا ایکوں سمجھا۔ کلھا کلھا پتر ہے اپݨا۔ اگر اے ایویں عیاشیاں کریندا رہ ڳیا، کل کوں کاروبار کون سنبھلیسی؟ تساں وی تاں اوندے والد ہیوے۔ اگر تساں ڈیلی ہونکوں 5، 10 منٹ ٹائم ݙے ݙیو ہا، تاں اڄ اے نوبت نہ آوے ہا۔ ہݨ تاں او ہفتہ ہفتہ یونیورسٹی وی کینی ویندا۔ ٻہوں زیادہ چڑچڑا تھی ڳئے۔ ݙیکھ بیگم، توں اوندی ماء بݨ، میݙی ماء بݨݨ دی کوشش نہ کر۔ میں جو اے سارا کجھ کریندا وداں، کیندے واسطے کریندا وداں؟ سردار صاحب، ٻاہروں تہاکوں منشی سݙیندا کھڑے۔ بکھو، کیا آکھے سردار صاحب؟ منشی، سردار صاحب آکھے نے میں آندا پیاں۔ اڑی بکھو، سردار صاحب تاں آندے ویندے رہ ویندن۔ توں کݙاہیں آ نا ساݙے دل اچ، میں تیکوں اپݨے پھیپھڑیں تے گردیں دی سیر کراواں۔ ہائے اللہ منشی، تیکوں تاں ہر ویلے مذاق سجھدا رہندے۔ مذاق کینی بکھو، میں سچ آکھدا پیاں۔ اگر ایں دیرے دے اتے میکوں کہیں چیز زندہ رکھیا ہویا ہے تاں او تیݙی مسکراہٹ ہے۔ ہک دفعہ کھل تے تاں ݙکھا چا۔ ہائے بکھو، مار سٹی۔ منشی۔ جی، جی سردار صاحب۔ کون آیا ٻیٹھے؟ سئیں سردار صاحب، رات جیڑھے صحافی کوں آپاں قتل نہیں کیتا، ہوندا پیو چار توں پنج بندے گھن تے دیرے تے آئے ٻیٹھے۔ اچھا، چھوڑ اوکوں دفع کر۔ اے ݙسا، اپݨی کپاہ دی چݨائی شروع تھی ڳئی ہے؟ جی ہا سئیں۔ ٻہہ ونڄو سارے۔ ہاں مارکا، کیویں آوݨ تھئے؟ تہاکوں پتہ تاں ہے میں اڄ کل بڑا مصروف ہونداں۔ سردار صاحب، میݙا پتر اخبار اچ کم کریندا ہا تے عصر ویلے روزانہ گھر آ ویندا ہا۔ او کل کنوں لاپتہ ہے۔ فون وی ہوندا بند ہے۔ نہ وے صادقا، تیݙے آکھݨ دا کیا مطلب ہے کہ تیݙے پتر کوں سردار صاحب قتل کروائی ٻیٹھن؟ نہ منشی صاحب نہ، میݙے آکھݨ دا او مطلب نہیں۔ ݙیکھو مارکا، تساں ایویں پریشان تھیندے پئے وے۔ او دوستاں دے کٹھے ہوسی۔ اڄ کل دے نوجوان ایویں کریندے رہ ویندن۔ تساں گھر ونڄو، او وی آ ویسی شام تک۔ نہ سردار صاحب نہ، میݙا پتر سدھا گھر آندا ہا تے میں اوندے دوستیں کنوں وی پتہ کیتے، اتھاں وی کائنی۔ میں رشتے داریں کنوں وی پتہ کیتے، اتھاں وی کائنی۔ سردار صاحب، او میݙا تے اپݨی ٻڈھڑی ماء دا واحد سہارا ہے سردار صاحب، خدارا ہوندا پتہ کرو۔ اڄ کل دے بگڑے ہوئے نوجواناں دے ذمہ دار تساں لوک خود ہیوے۔ ول وی میں ایس ایچ او کوں فون کر ݙینداں۔ منشی، نمبر ملا ایس ایچ او دا۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ میکوں ہک ڳالھ دا جواب ݙے، تساں لوک صرف موٹیاں موٹیاں تنخواہیں گھنݨ واسطے ٻیٹھے وے؟ اے میݙے علاقے اچ روزانہ چوری، ڈکیتی، اغوا، قتل تھیندے پئن۔ اے سارا کجھ کون کنٹرول کریسی؟ ہݨ کن کھول تے میݙی ڳالھ سݨ۔ میݙے علاقے دا ہک نوجوان صحافی کل توں لاپتہ ہے۔ اڳلے 12 گھنٹیاں اچ میکوں اوندی ریکوری چاہیدی ہے۔ آئی سمجھ؟ بہتر سائیں۔ منشی! گھر کی چابی دے۔ نہ چھوٹے سئیں، سردار صاحب نے سختی نال روکیے کہ توں گݙی دی چابی کینی ݙیوݨی۔ تو نوکر ہے، نوکر بن کے رہ۔ تیری اوقات کیا ہے، تو مجھے چابی دینے سے منع کرے؟ ایڈیٹ۔ وے تساں لوگ حالی تک جھک مریندے ٻیٹھے وے، اٹھو ونڄو سارے اتھوں کنے۔ اگر توں میݙی اولاد نہ ہوندا تاں میں تیݙے ٹکڑے ٹکڑے کر ݙیواں ہا۔ منشی، اسلم والی زمین دا کیا بݨیا؟ سئیں سردار صاحب، میں اسلم کوں بڑا سمجھایم، لیکن او نہیں منیندا پیا۔ اوئے نامرادو، تہاݙے کنے چھڑا اسلم قابو نہیں تھیا۔ تے سردار جبار خان اوں کارتوس دا ناں ہے، جیں وݙے وݙے طوفاناں کوں مٹی اچ ملا ݙتے۔ شام کوں گݙیاں تیار رکھے، آپاں اسلم دے گھر ڄلسوں۔ سردار جبار خان۔ سردار صاحب، سردار صاحب، تساں کیوں کیتی اے تکلیف؟ تساں حکم کرو، میں خود آ ونڄاں تہاݙے ڈیرے تے۔ منشی۔ جی آکھاں سردار صاحب۔ لوگ ایویں خواہ مخواہ افواہ پھیلائی ودن کہ جبار خان بڑا ظالم انسان ہے۔ حالانکہ میں ظلم کرݨ توں پہلے غریباں کوں ہک موقع ضرور ݙینداں۔ اوئے اسلم، تیݙے کول جو کل منشی آیا ہئی، تیں اوکوں زمین کیوں نہیں ݙتی؟ سردار صاحب، ایہو 1 ایکڑ ہے میݙے کول سڑک آلا۔ اگر اے وی میں تہاکوں ݙے ݙتا تاں میں کیا کریساں؟ آخر میݙے وی تاں چھوٹے چھوٹے ٻال ہن، انہاں دا وی تاں میں پیٹ پالݨے۔ ہݨ میں کیا کراں؟ ہک تاں تساں غریباں کوں پیار دی زبان سمجھ نہیں آندی۔ او منشی، اڄ کل اپݨے علاقے اچ سڑک آلی زمین دا کیا ٹھیکہ چلدا پئے؟ 90,000 روپیہ سردار صاحب۔ لکھ روپے فی ایکڑ دے حساب نال ایکوں 3 سال دے پیسے ایڈوانس ݙے ݙے۔ سردار صاحب، اللہ واسطے تساں زمین کہیں ٻئے کنوں گھن گھنو، میݙے اتے اے ظلم نہ کرو۔ ایݙے ݙیکھو، میں تہاݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھاں، تہاݙے پیر پکڑینداں، رحم کرو۔ فراز صاحب دی کال ہے۔ مال تیار ہے سردار صاحب۔ ٹھیک ہے، تم لوگ مال لے کر پرانے گودام پہنچو، میں بھی وہیں آ رہا ہوں۔ اوکے۔ فی الحال تاں میرے کوں ہک ضروری کم آ ڳئے، واپسی آ تے تیکوں ملداں۔ سئیں سردار صاحب، سیاݨے آہدن کوئی وی کم ادھورا نہیں چھوڑݨا چاہیدا۔ جیڑھا بندہ تہاݙے خلاف ونڄݨ دی کوشش کرے، تساں ہک ادھ گولی ضائع کر چھوڑی کرو، تاکہ ٻنہیں کان تھی ونڄن۔ منشی، پتل دے استعمال توں بہتر ہے انسان عقل دا استعمال کرے۔ کل پٹواری کوں مل، اسلم دی زمین دے کاغذات کڈھا، اتے اسلم دے انگوٹھے لوا، زندہ یا مردہ، باقی میں آپ سنبھال گھنساں۔ ہک دفعہ اے روڈ آلی زمین میݙے ہتھے چڑھ ونڄے، ول میکوں پمپ بݨاوݨ توں کوئی نہیں روک سڳدا۔ ڈرائیور، گݙی پراݨے گودام دو موڑ۔ سئیں سردار صاحب، اوݙے ݙیکھو، چھوٹا سردار صاحب ٻیٹھے۔ الحمدللہ، بالکل ٹھیک۔ تہاݙی جرات کیویں تھئی ہے کہ تساں وقار خان کوں آپ دے نال ٻلہاؤ؟ اتوں تساں اوکوں نشے تے وی لائی ٻیٹھے وے۔ سئیں سردار صاحب، اساں تہاݙے بیٹے کوں کینی سݙ آندے۔ اے روزانہ ساکوں خود چا کے آندے۔ سردار صاحب، اے سگریٹ ساکوں خود پلیندے۔ اگر نہ پیوں تے ساݙے نال لڑدے۔ اچھا، یعنی کہ تہاݙے آکھݨ دا اے مطلب ہے کہ میݙا پتر نشئی ہے؟ خبردار، اگر اڄ توں بعد تساں میݙے پتر دے بارے کوئی ایسی ڳالھ کیتی یا تساں میکوں ایندے نال نظر آئے، تاں پوری زندگی تساں کھٹڑے تے گزریسو۔ تساں ایکوں گھر گھن تے ڄلو، میں سویرے آ کے ایندے نال ڳالھ کریساں۔ ڳالھ سݨو اݙے آلے۔ اگر تہاݙے اچوں کہیں وی بندے وقار خان کوں ہک وی سگریٹ ݙتا، تاں میں تہاݙیاں دکاناں کوں راکھ دا ڈھیر بݨا ݙیساں۔ آئیے، آئیے سردار جبار خان صاحب۔ سردار صاحب، جس تیزی سے آپ کا کاروبار بڑھ رہا ہے، بہت جلد آپ پورے بہاولپور پہ راج کریں گے۔ فراز صاحب، جبار خان کو پاکستان کے کسی ایک شہر پر نہیں، بلکہ پورے پاکستان پر راج کرنا ہے۔ ابھی تو بس شروعات ہے۔ بیٹھیے، تشریف رکھیے۔ وقار بیٹا، آپ نے ٹائم دیکھا گھر آنے کا؟ آپ کی وجہ سے روزانہ آپ کے بابا کے ساتھ میری لڑائی ہوتی ہے۔ جلدی گھر واپس آیا کرو۔ آپ بیٹھو، میں آپ کے لیے کھانا لگواتی ہوں۔ بھوک نہیں ہے مجھے۔ سردار صاحب، ہمارے جیسا خالص اور ایک نمبر مال آپ کو کہیں اور سے نہیں ملے گا۔ بس اب نوٹوں کے سوٹ کیس تیار رکھیں۔ نوٹوں کی پرواہ آپ لوگوں نے بالکل نہیں کرنی۔ بس مال وقت پر پہنچ جانا چاہیے۔ سردار صاحب، ایک بات ہمیشہ یاد رکھنا، دو نمبر دھندے کا ایک اصول ہوتا ہے، مال کا پہلا حصہ سرکاری افسر تک وقت پہ پہنچ جانا چاہیے، تاکہ بعد میں پریشانی نہ بنے۔ جبار خان اس ریس کا بہت پرانا گھوڑا ہے۔ میں سانپوں کو دودھ پلانا بہت اچھے سے جانتا ہوں۔ آپ لوگ بے فکر ہو جائیں۔ اب تو جبار خان کا ایک ہی مقصد ہے، ریاست بہاولپور کے نوجوانوں سے کتابیں چھین کر ان کے ہاتھوں میں چٹے کی پڑیاں پکڑانا، تاکہ وہ نوجوان کھوکھلے ہو جائیں اور کوئی بھی نوجوان میرے خلاف آواز نہ اٹھا سکے۔ سردار صاحب، آج کل حالات بہت خراب ہیں، آپ اپنی حفاظت کے لیے کوئی اچھا سا ہتھیار منگوا لیں۔ ہتھیار کمزور لوگوں کی طاقت ہے، اور جبار خان لوگوں کے سینوں میں ہاتھ ڈال کر جگر باہر نکال لیتا ہے، اور کسی میں اتنی ہمت نہیں جو میرے سامنے آ سکے۔ اچھا تو سردار صاحب، اب ہم چلتے ہیں۔ اگلا مال جب ضرورت ہو، 2 دن پہلے ہمیں بتا دینا۔ منشی۔ جی سردار صاحب۔ بیگ میݙے پرسنل روم وچ رکھ ݙے، سویرے ݙیکھسوں ایندا کیا کرݨا ہے۔ وقاص، تمہیں کیا ہو گیا میرے بیٹے؟ وقار بیٹا۔ دور تھی ونڄ میرے پتر کول، میرے پتر کوں ہتھ نہ لاویں۔ توں میرے پتر دا قاتل ہے، تیں میرے پتر کوں مارے۔ اڄ تہاݙے برے کماں دی وجہ توں میرا پتر میرے کول دور تھی ڳئے۔ کیوں؟ دور تھی ونڄو تساں ساݙے کول، معاف کر ݙیو ساکوں، دور تھی ونڄو ساݙے کول۔ اللہ سئیاں، میں تیݙا گنہگار جیہاں بندہ اور توں میݙا غفور و رحیم رب۔ میں طاقت تے پیسے دے نشے اچ اے بھل ڳیا ہم کہ عروج تے زوال آندے۔ میں اگر آپدے گناہاں دی طرف ݙیکھاں تاں ساری زندگی میں غریباں تے ظلم کیتن اور ہنہاں گناہاں دی وجہ توں اڄ میݙا اکلوتا بیٹا ہمیشہ واسطے میݙے کنے دور تھی ڳئے۔ اللہ سئیاں، میݙے گناہ ٻہوں زیادہ ہن اور تیݙی رحمت ہنہاں گناہاں توں وی وݙی ہے۔ میکوں معاف کر ݙے۔ اور میں اڄ اے وعدہ کرینداں کہ اڄ توں بعد میݙی وجہ توں کہیں وی غریب تے کوئی ظلم نہ تھیسی۔ میں ساری زندگی اپݨے آپ کوں طاقتور سمجھدا ریہاں، لوکاں اتے ظلم کریندا ریہاں، اپݨے ناں دی دہشت اتے غرور کریندا ریہاں، لیکن میں بھل ڳیا ہم، اتے ہک ایسی ذات وی ہے جیندی لاٹھی بڑی بے آواز ہے۔ اللہ تعالیٰ جݙݨ انسان کوں پکڑیندے نا، صرف اوندے کنے اوندی طاقت نہیں کھسیندا، اوندا سکون وی کھس گھندے۔ میں تہاݙے کنے تہاݙیاں زمیناں کھسین، ماواں کنے انہاں دے لال کھسین، نوجواناں کوں نشے تے لائے۔ میں بڑا گنہگار انسان ہاں۔ صادق، میں تیݙے بیٹے دا قاتل ہاں۔ توں میکوں جو وی سزا ݙیسیں، قبول ہے۔ سردار صاحب، تہاکوں سزا ݙیوݨ نال میݙا پتر واپس کائنا آویسی اور نہ ہی میݙے دل دا سکون واپس ہوسی۔ سردار صاحب، اللہ سئیں کنوں ہک دعا ہے جو اللہ سئیں تہاکوں مکمل ہدایت ݙیوے۔ آمین۔ اور اڄ میں تساں ساریاں نال وعدہ کریندا پیاں، میݙے گھر دے دروازے ہمیشہ تہاݙی خدمت واسطے کھلن اور تہاݙے تک آوݨ والی ہر مصیبت سب توں پہلے میݙے نال ٹکراسی۔ سئیں سردار صاحب، تساں تاں بالکل بدل ڳئے وے، لیکن تہاݙا جانی دشمن ماکھا ݙو ݙینہہ بعد جیل توں ٻاہر آندا پئے۔ ماکھا؟ سردار صاحب، جیل اچ کجھ ݙینہہ وڄݨ توں پہلے ماکھے بدمعاش نے ہکی رات ترے گھریں کوں بھا لا ݙتی ہے۔ ہݨ اگر اوکوں پتہ لڳ ڳیا تساں شریف تھی ڳئے وے، تاں او جیل اچوں رہا تھیوݨ توں بعد ساݙی وستی تے قبضہ کرݨ دی کوشش کریسی۔ ساکوں کون بچویسی؟ وستی آلے، میں تہاݙے نال وعدہ نہیں کریندا، بلکہ اے یقین ݙیویندا کہ تہاݙے تک آوݨ والا ہر سایہ سب توں پہلے میݙے وجود توں گزرسی۔ تساں سارے لوک جبار خان دی ذمہ داری ہیوے، ول او ماکھا بدمعاش ہووے یا کوئی وی طوفان، میں انہاں دے سامݨے دیوار بݨ کے کھڑاں۔ سردار صاحب! منشی، خیر تے ہے، کیا تھئے؟ سردار صاحب، خبر واقعی پکی ہے۔ ݙو ݙینہہ بعد ماکھا بدمعاش جیل توں رہا تھیندا پئے۔